نحنا كاب كلن 24 طابياتات وردا 7 درتا توصاصانا توكلت حزبي قدم كبل لعلي 270 وكلت مصينا سمع كم زي رخبنا تنكراتيتنا حزيننا كم استملسنا زفلط حقيوم نمنتاي كم خوينيلنا نبعلنا نتنحاتت استفلي حتون دليتن كم زي نبرنا اكوادا اس حق منغست تግራይ وسانتات بيت مخرن سراوي تግራይን كخبر حاتيتنا نصوعنان صمام اذن توهيبنا ايوم بوسانه حزبي غواي بيت مخر مسارات نمتغبار حزبي ግልጋሎት نخركبن اب منقسقاسنا هلونا لكع كمتن كالوت ورداتات ناب نبر سراحتي لمعاد كناتو اب نتسفولو غزي تمالي علت 20 غنبت مغنياتو بزي فلت موعلي امن سروحو من شفتنتن غعزينان بزخونو وحدات بالشوات نبرت زوبا وردا مرارحن نوسنات سبات بمدنغار مساب وشطي بيت صحفت بريزيدنت غزياو محدار تግራይ زلو ولق سبات بمودادن بممشطارن غغوي ملكع كحزب مغبار نوسانه بيت مخرز صبا ملختي بسروعن زي سروعن ميديا كغواح سمعنا ازينا حزينا اينام ስለዝኾነ ድማ ነቲ ዝተፈጸመ ተግባር እናኾነና ነዚ ስዕብ በዓል 6 ነጥብ ቅዋም መግለጺ ከም ዝስዕብ ነቕርብ ቀዳማይ በመሰረት ሕገ መንግስቲ ዝእዞ በአንቀጽ 77 እዝባር 2 ዝተኻየደ ሕጋዊ ህጹጽ ጉባኤና ዝተወሰነ ውሳነታት ቤት ምኽሪ ወረዳ 7 እንደርታ ዝተገበረ ምትዕራይን ዝተጀመረ ተስፋ ዝህብ ግልጋሎት መሃብን ተጠናኺሩ ክቕጽል ድጋፍኩም ክትገብሩ ንጽውዕ خلتا فرق ግዝኣታዊ መሬት ትግራይ ኣብ ኢድ ወረርቲ ሓይልታትና ሃለዋ ነዚ ሓድነት ኻጥና ኺርኻን ተወዲብ ካሉ ኣላውነት ትግራይ ኣብ ክንዲ ምኽባር ሓራ መሬት እናበልካ ዝግበር ዘሎ ሽፍትነትን ነዚ ዘሰራስሩን ኣብ ዓፋር ካብ ዘሎ ዝሸፈተ ዘሎ ሓይሊ መደብና ተቐበሉ ዝዕንድሩ ዘሎ ሓይልታት ኣደብ ክገብሩን ስርዓቶም ክሕዙን ክትገብሩ ዝምልከተኩም ኣካላት ንጽውዕ ሰለስተ نزوم حزبنا بقعزينا نورا مريتن حزب وردا 7 እንደርታ سنسن زبلو نزفتصمو تكبارات نمشفان زغبر وزلو متلالل مچربارن وسانه بيت مخرنا وردا 7 እንደርታ كخلفو كم زي يغبان كم حزبي بترت كم نقالسومن እናገለጽና ካብ ተደጋጋሚ ገበንን ጥፋትን ክውጠቡ ንጽውዕ 4 حزبنا كاب مربت تفناقيلو تسديدو فقدو تبتينو ود سب كرخبو زي يغبا حساره مكرو يرئن يبرسنلو بمسرتو لوعلاونتنا نغزاتو حدنتنا اب مخبار كم حزبي وردا 7 እንደርታ كابانا تصبيت زغبر كله كم نفصم እናገለጽنا ዝተወረረ مريتنا كخبر استفناقلن استسددن حزبنا ناب مربتو كملس حمام طميتن موتن حزبنا كبقع كتغبرو نزملكتكم حيلتات مختن صوع حمشتا بيستقالسنالون مسواتነት ዝኸፈልናሉን ዝተጻሓፈ ሕገ መንግስቲ ትግራይን ሉዓላዊ ስልጣን ህዝብን ቤት ምኽርን ረጊጽኻ ዝውሰን ውሳነ ፈጺሙ ተቐባልነት ዘይብሉ ከም ዝኾነና ገለጽና ኣብ ንገብሮ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ኩለኹም ወረዳታት ዞባ ደቡብ ምብራቕን ካልኦት ዞባታትን ድጋፍኩምን ድምጽኹምን ክትስምዑልና ጻውዒት ንገብር 6 ዝኹሉ ጻገም ተጻዊርካ ህልውና ትግራይን ህዝቢ ትግራይን ውሑስ ክኸውን ተጠዊልካ ትምክት ዘለኻ ሰራዊት ትግራይ ዘለና ንኣዳን ክብርን ዝለዓለ ምዃኑና ገለጽና ኣብ እትገብሮ ምንቅስቓሳት ከም ህዝቢ ወረዳ 7 እንደርታ ከም ወትሩ ኣብ ጎንኻ ምዃንና ንገልጽ ክብርን መጎስን ንሰማዕታትና